ٹرانسپورٹ کرایوں میں کمی کے ثمرات قلات کے عوام تک نہیں پہنچ سکی۔ پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں کمی کے باوجود ٹرانسپورٹ کرایوں میں کمی نہ ہو سکی۔ عوام نے کرایوں میں کمی کا مطالبہ کر دیا، جبکہ ٹرانسپورٹ مالکان نے حکومت کو تنقید کا نشانہ بناتے ہوئے کہا ہے کہ حکومت پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں 5 روپے کی کمی کر دیتی ہے تو ایک ہفتے بعد پھر 15 روپے اضافہ کرتی ہے۔ ٹرانسپورٹ مالکان نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا ہے کہ داڑے کس ءِ خنپیس کہ بھئی، کمی گہ تو فٹافٹ بریرہ، ڈیزل کم مس سلیرہ، ہرا ٹائم زیادہ مسنے ننے کس پاتنے کہ تینا کرایہ بڑھائبو، اسہ ڈیزل افک۔ دا ٹائر، دا مبلین، دانا پڑزہ پاٹ، سمجھاس نا؟ اسہ ڈیزل مرے نن کرایہ اسل ہلپنہ، نن ڈیزل تینا جیب آن شانہ تا، مگر دافتے کس توجہ تخپک۔ ہرا ٹائم کہ لیٹر نا روپئی اس کہ دڑا نا، گڑا داسہ داڑے 16 جمع ءُ، ننے کرایہ شیف کبو، کرایہ شیف کبو، ٹھیک ہے نا؟ ٹرانسپورٹ وارث افک، لاوارث ءُ ٹرانسپورٹ اسے، ٹھیک ہے نا؟ وارث مروسس تہ ہر کس ننے گرتوکہ چکتوکہ، دا لاوارث ءِ بھائی۔ تینا مرضی اٹ انت کہ کس پائک صحیح ءِ۔ داڑے بسس اسٹ اس تہ اراغا سر کتویس تہ نا، صوب ئنا 16 سلوک ءِ کہ دا پلان ئنا تے داڑے شیف کرینس۔ ایڑے ہرفہ کہ دا دوسک 45,000 نا ٹائر 1 لاکھ 5 ای شاغانٹ۔ دے تے کرے باو۔ تو گناہ سر۔ دا کل حکومت نا قصور ءِ بھائی، تیل ءِ نی انت کہ بڑھائفسہ؟ تیل ءِ تو ہمو حساب آ تیل ءِ، داسہ تیل بڑھائنگک، او بیچارہ غاک 5 روپئی بڑھائفرہ، تو بایدے ہمو حساب اسے، اگہ کہ تیل نا حساب برابر ءِ، ہندن داسہ خاص تیل ئنا ہیت اف یار، ہر گڑا ٹی مہنگائی ءِ۔ نو تے او ہراڑے سر مس یار، غریب مخلوق انت کنے داسہ؟ 12,000 روپیہ نت سر مسنے۔ بورے 150 روپیہ کلو لگانے۔ حکومت آن ننا درخواست ءِ کہ مہنگائی ءِ کم کے مخلوق نا خاطران۔ اینو پڑزہ پاٹ بچار ہراڑے ننے سر مسنے، ڈیزل ہراڑے سر مسنے، ڈیزل ءِ کہ انت کیک، 5 روپیہ کم کیک تہ 15 روپیہ بڑھائفک تے۔ اینو پٹاٹہ اٹا لگانے، بورہ اٹا لگانے، نت اٹا لگانے، غریب تو ہنانے تباہ مسنے۔ ٹرانسپورٹر امر کے؟ گاڑیوں کے ٹائر، آئل و دیگر سامانوں کی قیمتیں آج بھی آسمان سے باتیں کر رہے ہیں۔ ٹائر کی قیمتوں میں تین گنا اضافہ کر دیا۔ اگر ٹرانسپورٹ کرایوں میں کمی کریں گے تو ٹرانسپورٹ مالکان کو نقصان کا سامنا کرنا پڑے گا۔ حکومت پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں کمی کے ساتھ ساتھ گاڑیوں کے دیگر سامان بھی سستے کریں، تب جا کر ہم کرایوں میں کمی کریں گے۔ کرایوں میں کمی کے لیے ہم پر دباؤ ڈالتے ہیں۔ جب اضافے کی بات آتی ہے تو کوئی ہماری بات سننے والا نہیں۔ اگر ٹرانسپورٹ کرایوں میں کمی کے لیے ہم پر دباؤ ڈالا گیا تو مجبور ہو کر گاڑیوں کو کھڑی کریں گے۔ وش نیوز، قلات۔